يار نه چڱو چوکو مري ٿو نه ئي وري ڪو نڪاح لاء اچي ٿو. ڇا ڪيان؟ مولوي صاحب. ابا جي. هي ماني کڻي آيو آهيان. ها با. چانهه به کڻي آيو آهيان. دودھ پتي جيڪي اسان جا مري ويا آهن انهن کي ختمو ڏئي. معنيٰ تنهنجي وڏن کي ختمو ڏيان نه. ها تون دلجاء ڪر ابا، مان ماني به کاوان ٿو، چانهه به پي ڪري تنهنجي وڏن کي ختمو به ڏئي ڏيندم، پر هاڻي تون هيئن ڪر، ڍٽ رکي پوء وري تون جيڪو آهي ٿانو کڻي وينجانء، مان ختمو ڏئي وٺان پوء وري تون اچ ڀلي. صحيح آ ابا؟ ها ابا ها ها. ڏسان ته آهي ڇا؟ ها خوشبو ته هاء هاء ڪڪڙ جي پي اچي. واهه جو ختمو ڏبو. سدائين دال کائي کائي جيڪو اچي ٿو ڳوٺ وارو غريب ماڻهو ابا کائي ڪري منهنجي وڏن کي ختمو ڏي. دال کائي کائي ٻوٿي دال جهڙو ٿي ويو آ. چانهه واهه واهه. لڳي کير جي ٿي. واهه جو ختمو ڏبو اڄ اڄ ته. آذان ملي ٿو يار. نما نه پهريون تام پوء ڪلام. نه يار پهريون ڪلام پوء تام معني پوء حالي ڍڪي رکانس ٿو ته پوء اچي مانيء کي ٻرو ڏيان ٿو ختمو به ڏيانس ٿو هتي رکان. الله. السلام عليڪم مولوي صاحب. سائين وعليڪم السلام. رمو بسم الله آيون خير سان آيو آج. ها مولوي ڪرمو اصل مسئلو اهو آهي ته منهنجي ڳوٺ ۾ اڄ 12 نڪاح آهن. 12 گهوٽ ٿا پرڻايون 12 گهوٽ. 12 گهوٽ؟ ها ها. مبارڪ هجو. خير مبارڪون مبارڪون مون کي ائين ٿو ڄڻ منهنجا پٽ آهن. پٽ نه آهن منهنجا مان پيء ڪونه جو نه آهيان جو مبارڪون مون کي ٿو ٺوڪي. اصل ۾ ڳوٺ ۾ شاديون آهن بابا اجتماعي. اڇا. ثواب جو ڪم ٿا ڪيون غريب آهن ويچارڙا. ها ها. سو اسان جي جيڪا تنظيم آهي نه اها ثواب جو ڪم ٿي ڪري. اڇا. پوء هلون نڪاح انهن جا پڙهائي. هاڻي هلون ڇا؟ هاڻي ئي هلڻو آهي. نڪاح ته رات جو ٿيندو نه. بندوبست ته هاڻي ڪنداسين نه تياري ته هاڻي ٿيندي نه 12 ماڻهو 12 ڪنڍيون توکي هاڻي پونديون نه. اهو ته صحيح آ پر هاڻي جيڪو آذان مليو آ مان نماز پڙهي اچان. ها ها پڙهي آ ها نماز پڙهي اچان پوء وري هلون ٿا اهي 12 گهوٽن کي جو نڪاح به پڙهون ٿا. صحيح آ. ۽ مال ته چڱو ملندو نه. مال جام جيڪا تنهنجي پنهنجي فيس آهي نڪاح جي ها. ۽ اسان کي خبر آ ته تون جنازي جا به سٺا پئسا به وٺندو ميت کي وهنجائڻ جا. تڙ به ته اوڙي نموني غسل به ته اوڙي نموني مان ڏيندو آهيان نه. معنيٰ ميتن کي غسل تان ملا به اهو پئسي جي حساب سان ٿا ڏيو معنيٰ غريب هجي ڪو مري وڃي مزدور هجي ته ان کي معنيٰ غسل صحيح نه ڏيندؤ. نه نه غريب سان رعايت هوندي آهي غريب سان. معنيٰ غريب سان تڙ ۾ به رعايت معنيٰ گهٽ تڙ ڪرائيندو. ها نه تڙ گهٽ تڙ اهي ئي فرائض پورا ڪنداسين جيڪي شريعت ۾ آهن. گهوٽ غريب هجي ته اهي آيتون گهٽ پڙهندؤ ائين نه. گهوٽ ته هاڻي اها خوشيء جي ڳالهه آهي نه، شادي ڪندو، خوشيون هونديون، جهمريون هڻن ٿا، ڳائڻا گهرائين ٿا، ڀلا ان کي لک لک ڏين ٿا، جيڪڏهن اسان وتاسين ته ان ۾ ڪو اهو ته ناهي. او مولوي، مولوي، ڳائڻن کي ته ٻه ٽي رپيا وڌيڪ ڏبا نه، جهمرون ٿا هڻن، نچن ٿا، ٽاڄو ٿا ڪن، توهان مولوي ڪهڙو رنڌو جي هتي پاراتا پٽڪا، خير اهو مسئلو الڳ آهي، تون نماز پڙهي آ، توکي پنهنجي نڪاح جا مٺائي جا پئسا ملي ويندا. ها هل صحيح آ. پر ڳالهه ٻڌ. ها. هن ۾ ٿي ڪانء، ڪانء. ڪانء؟ ها. اهو ڪانء ڇا لاء هتي ٺاهي رکيو ٿي ته؟ اهو مان پنهنجي تعويذ جي ڪم جي لاء گهرايو آ. تعويذ. ۽ هن ۾ ٿي جيڪو آ نه، هن ۾ جيڪو آ نه زهر ٿي. زهر ڇو ملان؟ زهر انهيء لاء ته اها تعويذ سان جيڪو آ نه لکائي جيڪا ٿيندي نه اها اهو زهر جو هڪڙو پاڻي ٺهيل آ ان سان اها لکائي ڪندس. ٺيڪ آ. مطلب انهي سان حرڪت نه ڪجي نه. نه نه حرڪت نه ڪجانء. هي به ڪانء هو زهر، مان تيستائين نماز پڙهي اچان. پڙهي آ پر پڙهي آ بس تڪڙ به ڪيئن چوانء نماز جهڙو ڪم آ. ها ٺيڪ آ. ها وڃ ڀا وڃ. مولوي ڪرمو ۽ عبادت ۽ نماز ڳالهه ته وڏي آ سمجهه ۾ ڳالهه نٿي اچي. هي ڳالهه عجيب ڪريو ته ڪانء وري هوڏو زهر. ڏسان ته سهي مسئلو ڇا آهي. ڀئي هي ته مرغي آ. هي ته مرغي آ. اڙي چانهه جو ٿرماس ۽ ڪوپ. واهه ملان تنهنجي چالاڪي. ڪيترو چالاڪ ٿيندين ڇڏيندوسانء ته مان به ملان ڪون. چانهه به پيئندس اڄ ۽ ملان تنهنجي اها مرغي ۽ ڀاڄي به کائيندس. پوء ڀلي وڃي تون کڏ جي تري ۾ پئو. نڀاڳا ڪنهن جاء جا، اسان کي تو صفا ائين سمجهيو آ. تنهنجو به رمون سان پالو پيو آ، رمون سان. اهو ٻڌائي ڇڏيائين ملان ڪرمون، سڀني ڳوٺن کي تو به ائين تباهه ڪيو آ، پر اصل نه ڇڏيندوسانء. واعدو ٿو ڪيان، چانهه جو به ڍڪ نه بچندوئي، ماني جو گرهه نه بچندوئي. ها. کائي وٺان نه ڀاڳو اچي نه وڃ. واهه واهه ملا جي لاء ڀاڄي ته ٽيسٽي ٿي اچي، تڏهن ته جاء نٿو ڇڏي نه ڀاڳو. 24 ڪلاڪ هتي ستو پيو آهي، مري ٿو به هتي پيو آهي. منهنجو ٿي ويو ڍؤ، باقي چانهه به پيان ٿو، ڇڏي ايندومانس ڪاٿي هنو ڪرڻ کان. واهه واهه مولان جي بوت گوندي درواز سهڻو آ، واهه ڇا ته ڪوپ آ. ڪجهه بچايان به صحيح نڀاڳي جي لاء، ان موٽي جو ذرو ئي نه هجي سي پٽي منهنجا هي لاهه ڪڍي ڇڏي. دودھ پتي چانهه. ملا تنهنجي زندگي سيٽ آ، تڏهن ته ڪريو پيو آهين هن ڳوٺ ۾. چانهه به ٿي وئي، هيئن ڍڪي ڇڏيان ملي کي خبر نه پئي. هاڻي سمهي ٿو پوان، ٽيڪجي جڏهن آيو ته پوء نڪاح جي لاء وٺي ويندومانس. ڇا ياد ڪندو ملا ڪرمون. آء هاء هاء هاء. وڃان يار، ڪٿي نڀاڳو ٻرو نه ڏئي ويو. چيومانس ته سائين ته ڪانء ۽ زهر ٿي، پر اڄ ماڻهن تي اعتبار ئي ناهي. اڙي هي سڌو ٿي ڇو سمهيو پيو آ؟ اڙي جاء واردات جي به نقشي جي مٽا سٽا. پهريون ماني اوريو هئي، چانهه پريو هئي، هاڻي ماني پريو آ، چانهه اوريو آ. خير متان سمهڻ لاء ئي مٽائي رکي هجي. کائيندو نه ماڻهو ڀلو آ، رمون ماڻهو ڀلو آ، پر سمهيو ڇو پيو آ؟ ٻرو ڏئي ويو هوندو. رمو او با رمو چاهي اٿ ته نڪاح تي هلون. چاهي ملا ڪرمو، چاهي منهنجي زندگيء جو اڄ آخري انت ٿيڻ وارو ٿي ملا. زندگيء جو آخري انت؟ ها ملا، مان پورو آهيان ملا. خير ته آهي، ڇا ٿيو ٿي؟ هاڻي ته چڱو ڀلو چاڪ هئين. ملا، جي. تون مون کي چئي وئين نه، هن ۾ ڪانء ٿي، هن ۾ ماکي ٿي، چايون ٿي. ملا، مان اٿي چيم ته هن کي سوري هتي سمهان. ملا، مان جيئن هن جو ڪپڙو مٿي ڪيو ته ڪانء آيو ڪئي ڪانء ڪانء ڪندو ملا اڏري هليو ويو. پوء ملا، ملا مون سوچيو ته هاڻي مان ملا ڪرمون کي ڪهڙو اهو ڪنو ٻوٿ ڏيکاريندس. ملا جو ٻوٿ به ڪنو، انهي جو به ٻوٿ بد شڪل هو ۽ منهنجو به ڪڙڇي منهن، مون ڪهڙو ان کي منهن ڏيکاريان ملا. پوء سوچيم ته اهو زهر پي هتي مري ڇو نه وڃان ملا. مان بس پوء زهر جو پيالو پيتو اٿم ۽ ملا هاڻي مان مرڻ وارو آهيان. ملا، مان مرڻ وارو آهيان ملا. وڏو ڪو بي نڪو آهين، زهر پيتي پوء به ڳالهائي، هاڻي تون مرڻ وارو آهين. اڙي مون کي ڪهڙي خبر ته مان ٻلي کي ٿو چوڪيداريء لاء ويهاري وڃان. منهنجي نڪا ڏهه نڪا رمون 10 نڪان جو ڇا ٿيندو؟ حالي ماني جو ۽ پيٽ جو نڪاح ٿي ويو ملا.